السلام عليكم. كما تشاهدون هذه هي باقات ريد بول موبايل. كما تشاهدون هنا عندي الباقات تبدأ من هنا، هذه باقات النت. طبعا هنا عندي أول خيار الذي هو أول عرض، طبعا سعره 60 ريال، هذا مش مفتوح، هذا فيه له 6 جيجا و400 دقيقة مكالمات و6 جيجا للتواصل الاجتماعي. طبعا هذه التطبيقات اللي يشملها التواصل الاجتماعي. والخيار الثاني الذي أكبر منه ب80 ريال، سعره طبعا 80 من غير الضريبة. هذا الأول ب60 من غير الضريبة، برضه لازم نشحن في الأول 70 عشان تجينا 60. هذا الثاني اللي هنا طبعا ب80 ريال، التفاصيل فيه 25 جيجا عادي، و500 دقيقة مكالمات محلية طبعا لكل الشبكات، و25 جيجا للتواصل الاجتماعي، 500 رسالة نصية. طبعا هذا الخيار الثاني مش مفتوح برضه. هذا الخيار الثالث فيه له 40 جيجا، وفيه له مكالمات ورسائل محلية لا محدودة برضه، وتواصل اجتماعي لا محدود. هذه التطبيقات اللي يشملها التواصل الاجتماعي من الفيسبوك والتويتر وانستغرام والسناب ويوتيوب وواتساب وتيك توك برضه. طبعا هذه هي المفتوح اللي فيها التواصل الاجتماعي مفتوح و40 جيجا. غير كذا عندي الخيار الثاني، هذا الخيار الثاني ما يفرق عن اللي قبله إلا فيه له جيجات أكثر، الجيجات الذي فيه 65 والأول فيه 40. طبعا هذا ب160، الأول ب120، الأول ب120 صافي، يعني لازم نشحن 140 عشان يجينا 120. الخيار الذي بعده هنا اللي فيه له 30 جيجا وإنترنت لا محدود. طبعا إنترنت لا محدود يعني ما في جيجات، والتواصل الاجتماعي كله مفتوح يعني ما في له لا محدود، ب360 ريال من غير الضريبة. طبعا إذا أردنا باقة ثانية مفتوحة ما تنتهي إلا نهاية الشهر، عندي هنا هذه باقة التواصل الاجتماعي، في منها يومي، في منها أسبوعي، في منها شهري. طبعا باقة التواصل الاجتماعي هنا سعرها ب60 ريال. طبعا كيف نستطيع الاشتراك في هذه الحاجات؟ لازم نقوم بتنزيل تطبيق ريد بول موبايل، بعد ذلك ندخل برقم الجوال ونفتحه، نجد القائمة هذه عندنا في قائمة الباقات النت هنا، وفي عندي باقات المكالمات، في باقات مكالمات وإنترنت، وفي باقات مزاجي، وفي باقات الضيف. هنا كما تشاهدون عندي هذه أبو 60 ريال مفتوحة، التواصل الاجتماعي فقط يكون فيها ومفتوحة ب60 ريال، نشحن مع الضريبة 70 ريال. بعدين عندي هذه الباقات الانترنت لخط الداتا، طبعا هذه الخطوط التي ما فيها أرقام اللي هي خط الداتا فقط. وهنا عندي باقات انترنت للخطوط الصوتية، ما علينا منها، احنا علينا بهذه. إذا أردنا في الاشتراك في هذه نستطيع الاشتراك. طبعا هذه يوم كامل ب5 ريال، وهذه أسبوع كامل ب20. طبعا هذه 20 صافي مش 20 من غير الضريبة. بعض الناس يشحن 20 وتجيله 17 بعد الضريبة، ما يستطيع يشترك في هذا بأسبوع. لكن هذه أبو 60 إذا أردنا شحن نشحن بطاقة أبو 35 حبتين جينا 70 ريال نشترك فيها. هذه طبعا المفتوحة، يا إما كانت يوم ولا أسبوع ولا شهر. وهذه المفتوحة مع الجيجات اللي هي تبدأ من 120، هذه مفتوحة مع الجيجات، يعني الجيجات إذا انتهت التواصل الاجتماعي يجلس شغال لآخر الشهر. لكن هذه أبو 80 تنتهي لأن فيها 50 جيجا، 25 للعادي و25 تواصل اجتماعي. وهذه برضو أبو 60 برضو تنتهي لأن فيها 6 جيجا و6 جيجا للتواصل الاجتماعي. يعني لازم نركز، بعض الناس يحسب إنها مفتوحة، لا ما هي مفتوحة. إذا كانت مفتوحة بتكون بداية 120 مفتوحة التواصل الاجتماعي فقط، أما ال40 جيجا هذه الحاجات اللي ما تشمل التواصل الاجتماعي هذه. هنا بعد أن شحنت 60 ريال سوف أقوم بالاشتراك في الباقة هذه، باقة التواصل الاجتماعي المفتوحة لمدة شهر. كما تشاهدون إذا جيت هنا عند القائمة هذه أدخل على باقة التواصل الاجتماعي اللي تحت هنا وأختار هذه أبو 60 ريال. كما تشاهدون إذا اخترتها كذا أعمل لها تأكيد. هنا هل أنت متأكد وتريد الاشتراك؟ أعمل له موافق. هنا رسالة تحقق تجيني الرقم، أدخل الرقم هنا بعدين أعمل موافق برضو. هنا كما تشاهدون الآن سوف تجيني رسالة تحقق أنه تم الاشتراك نجاح، تم شراء الباقة بنجاح.